هلأ إذا بدي أعمل نفس الشيء للأرج SH ونفا فير الإكسبرسيون لوغاريتميك دو أرج CH. أوكي؟ هيدول اللي كنا لا نرجع من فوق. بدي إكسبرسيون لوغاريتميك دو أرج CH. أنا ها ما بحفظهم بجيبهم. رح أقولكم مثلاً هلأ أنا بهيك بجيبها. إيجرا جيجال أرج CH. كيف بشيل الأرج CH رح تصير هون SH. دونك SH إيجرا هي X. مثل العاد برسم الاساش الاساش هي هيك اوكي ها هي الاكس هاي الاجراج اجمالا بس هون شو ما عندي شو كاتبين لي اكس اس اس اجراج يعني انا صرت رسمه اس اس دو اجراج يعني هاي صارت اجراج وهاي صارت اكس ما بدي انسى انه بالنهايه وقت اشتغل على الارج اس اس هيدي بقى بطلت موجوده انا بس على هالشقفه عم بشتغل دونك يا حي الاجراج قال لي كما دو 0 ا بلس لانفيني اجراج دو 0 بلس لانفيني وين x دو 1 بلس لانفيني x دو 1 بلس لانفيني دونك هيدول مجبور اشيل هالشقفه ليه مجبور اشيل هالشقفه لان هن كاتبين لي ارك سي اش يعني عم بشتغل بس على البارتي ريسيبروك وين البارتي ريسيبروك موجوده بس على هالشقفه اوكي دونك x ايجال اس اش y كيف بنجيبهم بسرعه اس اش y شو هي او دو y بلس او دو بوان y سور 2 البوت اكتب اكسبرسيون راجي لوغاريتميك يعني اكتب y يقال ln دو كالكو شوز يعني هون بدي جارب حل y ان فونكسيون دو x شو عملنا مثل قبل فوا دو فوا دو فوا او دو y او دو y مع او دو y رح تصير او دو دو y او دو y فا او دو بوان y رح تصير او دو 0 اللي هي 1 وهون دو x او دو y جبناها لتنمال صارت موان دو x y مثل قبل Je pose t c e y دونك صار عندي t او كاري ها هي t او كاري ما حدا قال لي كلكم متفقين هاي t او كاري انا هي او دو y كلها او كاري دونك t او كاري موان 2x t بلس 1 مثل قبل بشتغل على b بريم شو صارت ال b بريم اي موان x سوري ما باخذ 2 ساعتها شو بتصير الدلتا رح اعملها انا وياكم دلتا صارت ال b بريم او كاري موان اسي بطل في الكويفيسيان b بريم او كاري يعني x او كاري لانه موان او كاري موان اسي ا يعني بتصير موان 1 اوكي دونك شو صارت الاكس ام اكس موان بي بريم يعني موان اكس بلس مره موان راسين دو دلتا مره بلس راسين دو دلتا سور دو ا ما بقى في دو لانه عم نشتغل على بي بريم دونك سور ا سور ا دونك طلعوا تي ان والتي دو مثل قبل اذا نحن عم نحفظ كرمال نسرع الموان رح تروح اوكي ليه رح تروح لانه هون تي هي او اي جراج ليه الاو اي جراج سوبيريور ا 1 Pourquoi O de Y supérieur à 1? L'anneau Y agbar min 0. Za Y agbar min 0, E Y rahatkun agbar min 1. Ok? Donc, mission hek haïde rahatkru, hema rahatkun agbar min 1. Hai rahatkun agbar min 1. Ana basam ilkun tikif tahfazon sera. Donc, inacceptable le moi, positif, haïde positif. L'anneau, za batkun. Za maktabtu, pourquoi? Mish mishle, za nahna talbin. Donc, tibou inacceptable. Honi E Y supérieur à 1. لانه y اذا بدكم تعرفوا ليه y بوزيتيف او y سوبيريور ان ذاكرين ها هي رسمه ال او y اذا y اكبر من 1 او y راح تكون بوزيتيف اون ان ديدوي دونك او دو y صارت x بلس راسين 2 ا موان y كيف بشيل ال او على ان او اذا بجيبها لهون صارت الفونكسيون انفيرس مين فونكسيون انفيرس تبع او هي ال ان دونك عندي الان شالت الاو راح يكون الان دو هيدا الشيء دونك الاي جراج صارت الان دو اكس بلس راسين دو اكس دو سور دو شو هي الاي جراج يلي هي ارج سي اش اكس اوكي بليز هون مجبورين تشتغلوا ما فيكم هيدا الكور فيه كثير قصص طيب التانجنت والكوتانجنت هيدول راح يكونوا هينين راح اقطع فيهم بسرعه كيف التانجنت العادي والكوتانجنت العادي راح نرسم تانجنت هايبربوليك وكوتانجنت هايبربوليك تانجنت هايبربوليك هي اس اش سور اس اش كوتانجنت هايبربوليك سي سي اش سور اس اش هيك نشوف شو الدومين دو ديفينيسيون راح يكونوا ار لانه الدينوميناتور ولا مره راح يكون زيرو هون او دو اكس اكبر من زيرو بلس 1 بوزيتيف هيك نشوف تحت هون او دو 2 اكس الاكس دومين دو ديفينيسيون ما راح يطلع ار بوركوا هيدي توجور ديفيني وهي توجور ديفيني بس لانه عندي فراكسيون لو دينوميناتور ندوا با اتر زيرو يعني الاو دو اكس ممنوع تكون 1 امتين الاو دو اكس هي 1 يعني هون الاو دو زيرو لما 2 اكس ما تكون زيرو يعني لما الاكس منا زيرو دونك
كوتانجنت هايبربوليك مانا ديفيني على الار على ار اتوال. كيف طلعوا معهم هيك بس حتى نعرف من وين اجوا؟ الاس اش شو هي؟ او دو اكس موان او دو موان اكس سور دو، السي اش او دو اكس بلس او دو موان اكس سور دو، السور دو طارت اوكي راحوا. Ou ils ont multiplié en haut et en bas par quoi? Par e de x. C'est à e de x ou e de x ça arrête e de 2x. E de x fois e de moins x ça arrête 1. Tahat e de x fois e de 2x ça arrête e de 2x. E de x fois e de moins x ça arrête 1. Ok? Les amas tangentes il y a hek. Le cotangente c'est l'inverse. Donc à 4 snehon. Halla. Bima enno, ça décrit hek kenit un pair, hek de kenit pair. Donc tangente sur la hatkoun. Moins x, moins, moins. Hé pair, yani hi ch. Hé impair, yani moins sh. Donc, je vais te la tangente hyperbolique. Kamena, impair. Donc, tangente hyperbolique, impair. Cotangente hyperbolique, impair. Killon, impair. Hal. شو الديريفي تبع تي اش بريم؟ ما راح اقعد اعمل الكالكول، يعني اذا بتقعدوا بتعملوا الديريفي منا صعبة. شو الديريفي دو سي اش؟ اس اش. شو الديريفي دو سي اش؟ شو الديريفي سوري اس اش تي اش شو الديريفي دو سي اش اس اش دونك شو الديريفي تبع التانجنت سي سي اش كاري موان اس اش كاري شو سي اش كاري موان اس اش كاري سي 1 سور سي اش كاري دونك 1 سور سي اش كاري مثل الكوسينوس سينوس كمان حاطط لكم اياهم هلا جو بو اكرير هيدي سو لا فورم دو تانجنت هايبربوليك تو سامبلومون اذا بكتب هون 1 moins sh carré sur ch carré. Et elle est déjà avec ma canine. C'est ch carré moins sh carré. OK? Donc, c'est ce que tu as fait. Je vais ch carré moins sh carré sur ch carré. Donc, من جهة هي 1 sur ch carré. ومن جهة c'est 1 moins sh sur ch carré. Donc, ch carré. OK? نفس الشيء للكوتانجنت هايبربوليك اذا بتعملوا الديريفي راح تطلع موان اس اس كاري اللي هي ان موان كوتانجنت كاري اكس بس افرجيكم انا هدول كمان حاطط لهم الريزومي تي اس كاري هلا بنرجع بعدين شوي بنشوف الفونكسيون والانفيرس كتبتهم بالاخر اوكي انا حاطتهم هون حاطط لكم كل شيء للرابيل بس تشوفوه لحطها اكيد جوجل كلاس روم S H carré dérivé de H, dérivé de CH, CH, dérivé de sinus et cosinus, dérivé de cosinus c'est moins sinus. À mettre le qu'on rappelle, je dérivé la tangente X, c'est 1 sur cosinus X, ça va être 1 plus tangente carré. Ben, ma dérivé de TH, hala, je vais faire 1 sur CH carré, c'est 1 moins. D'accord, on a le 1 c'est quoi? C'est CH carré moins SH carré. Ben, ma on a le 1 c'est cosinus carré plus sinus carré. Donc, je suis en train de plus ou je suis moins. بالنسبه للكوتانجنت هايبربوليك الديريفي والكوتانجنت هون سي moins 1 sur sinus moins 1 sur ch carré moins 1 moins cotangente carré هون هي زيتا moins 1 moins cotangente hyperbolique au carré شكلي انا عامله هون غلط هي رح تطلع 1 donc هون c'est juste donc 1 moins cotangente hyperbolique هون moins 1 plus 1 هون sin le bifro مثل قبل vous pouvez remplacer شو هي ال 1 c'est moins ch carré moins sh carré OK donc moins مع moins رح تصير plus ah sorry moins مع ch carré c'est moins moins مع moins رح تصير plus donc je n'ai plus 1 moins cotangent carré فيكم تحفظون اذا لا بدكم تتعلموا كيف تجيبون لما تكونوا عم تجيبون اول مره بالفحص بعد رح اقول هيك صار معي التي اش بريم صار معي الكوتانجنت هايبربوليك بريم هلا شو الليميت لورسكو اكس تانفر بلس لانفيني دو تي اش لا انا بهمني تعرفوا الرسمه انا اخر همي هاد الديتاي بعدين بس لازم تعرفوا تجيبون بلكي عدناهم بشيء ثاني يعني بلكي عندي اكزرسيس بتجيب الديريفي انا بهمني تعرفوا الليميت دونك على الانفيني شو رح تصير على الانفيني؟ سي او دو 2 اكس كانه سور او دو 2 اكس قد ايه او دو 2 اكس سور اكس صارت 1 دونك هي كثير مهمه انه تي اش على الانفيني هو ناقصه اكس تانبر سي 1 نفس الشيء تحت شو على الانفيني كمان او دو دو زيك او دو دو زيك كمان 1 دونك هي كثير مهمه تانجنت هايبربوليك على الانفيني سي 1
cotangente hyperbolique à l'infini, 1. Surtout là, c'est dérivé. Dérivé, c'est 1 sur CH carré. Et ça, c'est le tableau de variation. On va dire qu'on a un autre domaine, là, ce sont des fonctions impaires. Dérivé, c'est 1 sur CH carré. Mais dès qu'on a CH carré, je vais dire X positif, elle est positive. Attaque par 1. Donc, elle est positive. Donc, là, tout là, tout à l'infini, c'est 1. Finalement, on va dire TH de 0. TH de 0, je vais dire SH 0 sur CH 0. SH de 0, c'est 0. CH 0, c'est 1. Donc, là, tout là, 0. Donc, croissante, de 0 à 1. Et puis, on va faire la symétrie. La cotangente hyperbolique, je dois être dérivé moins 1 sur SH carré. Le SH carré, le SH qui fait, c'est donc, c'est positif. Donc positif, fois moins, donc elle est négative, donc négative. Al plus l'infini, c'est 1, et là, tu fais à 0. Je suis à 0, c'est CH 0 sur SH 0, CH de 0, c'est 1, SH de 0, c'est 0 plus, donc c'est plus l'infini. Donc, il y a deux les quillons, là, nous allons, il y a un peu de à la fonction inverse, mais je vous lundi, on a un peu de reste, اللي أنا بتهمني كتير لأنه إذا تحفظ الرسمة معكم صار كل شيء. دونك شو شفنا التانجانت هايبربوليك رح نشوفهم كلهم يعني إذا هلا رح حطوا فيكم تشوفوا لوين واصلين. الي كروسانت دو زيرو أ بلس لانفيني على زيرو هي زيرو على الانفيني هي أن. دونك طالع طلوع وإذا بدكم تي اش دو زيرو كمان رح تطلع هون أن أو جربوا جيبوها شوفوا شو بصير. Donc, reste ma phase, ou maintenant même la symétrie par rapport à 0. Donc, dès que je fais un TH, un tubo, ou un croissant, ou un infini, ou un rachetcon, moins 1. Donc, TH de plus l'infini, c'est 1, TH de moins l'infini, c'est moins 1. Alors, ben, ma belle cotangente hyperbolique, le tableau de variation, elle est décroissante, j'ai un décroissante, à 0, il est plus l'infini, à plus l'infini, il est 1. Donc, nézle à l'un, symétrique par rapport à 0, rah tkoun kamen, dzakaro. Nézle ya matkoun nézle. Kamen a nézle, min moins 1 la plus l'infini. Donc, min haïda le graphe, la ma tahfaz le graphe, c'est d'arif, th de l'infini c'est 1, th de moins l'infini c'est moins 1, th de 0 c'est 0. Hafza le graphe taba la cotangente hyperbolique, elle n'est pas définie sur 0. Th de 0 plus c'est plus l'infini, th de 0 moins c'est moins l'infini. Nézle n'zoul à l'un, yani th de cotangente hyperbolique de plus l'infini c'est 1, cotangente hyperbolique de moins l'infini c'est moins 1. Ana bahfazha, ou minnon berja tallia kilchi. Yani masahe, fi amilla l'inverse, hek, ekher ekher chi. Fi amilla l'inverse, wen ma ken, el, fonction l'associe kenit min r à moins 1, 1 ou ver. Donc le réciproque raha tkoun min moins 1, 1 à la. R, كمان راح تكون كروسانت هون مقطوشه دونك ما في اعمل الريسيبروك وين ما كان بعمل بس على شقفه وحده دونك هيدي الشقفه اللي راح يكون عندها ريسيبروك كانت من وين لوين كانت من 0 بلس انفيني اوفر الاكس كانوا 0 بلس انفيني لوين لا 1 بلس انفيني مش بلس انفيني هون كانت بلس انفيني هون دونك 1 بلس انفيني دونك الريسيبروك من وين لوين من 1 بلس انفيني لا 0 بلس انفيني اوكي راح احط كل شيء جوجل كلاس روم هلا بعد شوي عندكم صف في شيء كيستيون قبل ما نخلص دونك خلصنا بور اجوردي